नहमदुहु व नसल्ली अला रसूलिहिल करीम अम्मा बाद फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इल्ला तंसुरुहु फक़द नसरहु अल्लाहु इज़ अख़रजहु अल्लज़ीना कफ़रू थानिय इत्नैनि إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا الله عزيز حكيم صدق الله العظيم سورة التوبة لسم قارا سلم اختم نمبر آیت کی مخی آیت کی جہاد کا توتل حکم و ترغیب بیان شو اس پدے دے کہ ہم جہاد کا توتل حکم و ترغیب فوائد ذکر کئی پدی آیات نبید نبی کریم صلی اللہ علیہ وسلم تا ہجرت واقعات مختصرا ذکر کی وسرات حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فضیلت بیانی کی او دے ہجرت کا دوران میں او دے ہجرت علاوات اللہ رب العالمین امداد اور نصرت ذکر کی نبی کریم صلی اللہ علیہ وسلم کلکن مکہ مکرمہ مدینہ منورہ ہجرت کو نبی علیہ الصلوۃ والسلام زان سر ملګری ابوبکر صدیق رضی اللہ عنہ روان مزل قبیلت مزل حکم پیوغار کی پناہ واقعہ چاہا غار ثور پدے کی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ملګری دی دویم کس او قتل چی مشرکان دغار خلی تباہ رسید تو ہوا پیرک شو اسنا کافران نبی علیہ السلام کوئنی اور تکلیف ورد رسید ابوبکر صدیق رضی اللہ عنہ نبی علیہ السلام تو فرمائل چی کافران ورد رسید نبی علیہ السلام کو فرمائے لا تحزن ان اللہ معنا یریگا ما اللہ زمن سرد اللہ رب العالمین نبی علیہ السلام و ابوبکر صدیق رضی اللہ عنہ تعالی ظالمان و کافران و نجات پر فدی آیتی کریمہ کی دن حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فضیلت بیانی جد نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا پدا سے وقت ہجرت کو جد نبی علیہ السلام سے ہجرت قبل دا انتہائی کمال جرأت اور بہادر علامہ بل ابوبکر صدیق رضی اللہ عنہ دا نبی علیہ السلام حقیقی عاشق زکا پدی سفر کی نبی علیہ السلام کٹول دنیا کی دغوق کے ذات سر ملگر ابوبکر صدیق سے روان فدود نبی علیہ السلام کامل اعتماد حالانکہ دا سفر دا کافران نپپٹ باندو دا نبی علیہ السلام رازدار صحابی بل ابوبکر صدیق رضی اللہ عنہ صحابیت پد آیت کی بیانی یہ کہ اللہ پاک فرمائے اذ یقول لصاحبہ فاتفاق تفاسیر و مفسرین سر صاحب نمراد ابوبکر صدیق
حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ صحابیت ثابت دا قرآن کم سڑی چی دا قرآن کریم نا او دا ابوبکر صدیق رضی اللہ عنہ دا صحابیت نا انکار کی دا سڑے کافر نن سبا ورزو کی زمانگا استاذ پدی وطن کی دا کافران یو جماعت چاہی تشیعگان ویدش دیورز کی داغی دا مور و دا پلار وعد کی یو میلے جوڑکڑی چی عام مسلمانان اگر ٹول دا دی ظالمانو نمت تکلیف کی پرات او یاد حکومت وقت دمرا سپورٹ چی دمرا سپورٹ دیتا پقبل مرکز ایران نمنی حاصل نپدی مجالس کی دا شیعگان دا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ خصوصا او دا تمام صحابہ کرام عموماً تکفیر پہ دیتا کافران پہ حالانکہ دا صحابہ تکفیر یاد ابوبکر صدیق رضی اللہ عنہ پر تکفیر بات انسان فلک کافر کی دا شیعگان دا کفر تقریباً پنزشپت غٹ غٹ وجوہات کی یو وجہ تشیعگان دا کفر داد چی دی صحابو تا کافر فدیو دا شیعگان کافران دا کتاب و سنت پرنا کی شیع کافر دی اگر چی زمن کا استاذ دا وطن کا قانون کی مسلمان و قرآن اور سنت پرنا کی شیع کافر دی زکر شیعگان دا منگا استاذ دا قرآن نمان شیعگان میں قرآن طور شپک دیر سپاری دی شپک سپاری کے نعوذ باللہ چیلے پڑی دی او دیر شپاکی شوی دی دانی مگڑے قرآن دا شیعگان و پنیز دا قرآن اتل زر آیات کنن شپک زر صدفہ سا موجود دا نور نشتا لہذا دا قرآن بھی نمشتا نم نکتا نمگڑے قرآن حالانکہ قرآن تا نمگڑ و یلدہ کفر دی شیعگان پدی بات ہم کافر یو وجد شیعگان دا کفر پدی آیت کریمہ کید ابوبکر صدیق سے صحابیت تاکہ اسمات اور شیعت انکار کی الٹا ابوبکر صدیق سے تکفیر گئی شیعہ پدی مسئلہ کی سوچا کافر ہمگا استاذ پتی وطن کی شیعگان اسی دامورد دائر اسلام نخارج اور کافر دی سرد مسلمانانو نماغنا جنازی منجنا سندگی زکذات آقیدی لحاظ سر کافر او یا ابوبکر صدیق رضی اللہ عنہ فضیلت موسیٰ علیہ السلام چکلا بنی اسرائیل پس شاتا فرعونیان را ارسیدن فرعونیان وقا موسیٰ علیہ السلام تا بنی اسرائیل ویچ من پس خلق را ارسید انا لمدرکون لی خلق منگ را گیر موسیٰ علیہ السلام کو فرمایل انما یربی سیہدین زما سر رب دی ریگ امام ما سر رب اگر زان دفار یادی چیز ما سر او دلتا نبی علیہ السلام دانوی چی ما سر اللہ سوئی ان اللہ معنا زمن دوارو سر ما سرم اللہ دی او ابوبکر صدیق سے دا سرم اللہ دی ابوبکر صدیق سے دا مقام او مطلب زمن کا مسلمانان اتفاقی عقیدت چه صحابی کرامو کی دکور جد مقام دا حضرت ابوبکر صدیق سے دیو وجر نبی علیہ السلام فرمائی ما سر دنیا کی چاہتے گڑا کڑی دا ما غلط دنیا کی بدور کڑی دا سوا دا ابوبکر صدیق سے ابنا چه دل بزور دا بدل آخرت دا دور احسانات دی چه دا بدل ورز آخرت او نبی علیہ السلام پخبل جن کے پخبل مسلج ادرول صحابیو ابوبکر صدیق سے نبی
علیہ السلام دا صحابہ کرام امام بخبل اخیر عمر کی ابو بکر صدیق سے چطور شوچم اور خلفاء راشدین کے واحد صحابی ابو بکر صدیق سے بھی کہ تمام صحابہ کرام دو امارت اور خلافت باند متفق شد چاہ مصرف کی اختلاف نو چوسیو صدی راپاسی ابو بکر صدیق سے پس خبر کی دا بکم درجہ کی مسلمان ابو بکر صدیق سے خود نبی علیہ السلام خاص وزیر نبی علیہ السلام زمان قسمت دو وزیران یو ابو بکر دی او بل عمر دی رضی اللہ عنہما جتوی زمان دا پیغمبر سرمین دا پیغمبر منم او وزیر یا نمن خطرو جنے کن نم چه موبیل کلو کنو یو شیعہ کافر پاسو پا موبیل باندے بکواس کن شیعگان انہوں نے سباتاس موبیل نو ہوئے شیعگان پا دی موبیلوں نے کم کن ہوئی دا دیرانو نہ ہوئی دا صحابوں گستاخی صحابوں پس خبری دا شیعگان انہوں نے سبا خدمت او دا شیعگان آچے کم مولانا آستی اغم تاسی تو چوتگوری دا شکل نے پتر کے کافر نگیرا نہ شریعت لحاظ سر برابر یہ اصحاب مردار شکر بینی ولی اور صحابوں پر سے خبری شیعگان دادا صحابہ کرام گستاخ شیعگان پریدبان صرف پینز صحابہ مسلمانان باتی شویدی نعوذ باللہ وی بقایت کول واپس مرتد شوید نعوذ باللہ پینز سوکی حسن حسین فاطمہ علی عباس دیوی پانچ تن پاک صرف دا پینزو وی ٹک تنور پاک نہیں نو چی دا پینزو پاک شو نو تغو بکیون پلید شوید لیکن پینزو دا پاک آگا شو تا چکم یاد کری وہ تو پکے نیک نو چنی ہم پلید سمجھ کیا دا پینزو صحابہ دیوی دا پاک دی دا پنجا لگولی دا پنجا اکثر پخپلی عبادت خانے باندھا پنج لگولی تو دا دی پنج مطلب دا دی چی صرف پینزو خلق دنیا کے پاک دیر شوی تو چی دا پینزو پاک دی تو پکے نیک پلم پلید نتن پلید خام خلق پسی خبر کے اب یاد پیغمبر علیہ السلام پاک جماعت پسی مددیف یگان اقدیم مطابق نعوذ باللہ صحابہ کرام دا پنزون علاوہ ٹول کافر دا عقیدہ دوی دا کفر دا فدیبان شیعہ دا دائر اسلام نا خارج او کافر او اللہ جل شانہ نبی علیہ السلام بارکی فرمائی چی دا سرمن کی امداد کرنے دی دا فرشتوں پر ذریعہ سلام لکہ دا بدر پر غزا کی دا فرشتوں امداد دا خنین پر غزا کی نبی علیہ السلام فرشتی امداد تراغلی بھی دا آیاتوں کی اللہ جل شانہ دا فرمائی تو فرمائی اللہ تنصروہ اترتا سے امدادن کو دی نبی کریم صلی اللہ علیہ وسلم فقد نصرہ اللہ فتاکی سردد اللہ پاک امداد کریں اذا خرجہ الذین کفروا کلچا ہوئی استودی نبی کریم صلی اللہ علیہ وسلم لرکا پیران دخبل بلین دمکین چکوئیست ثانیت نینے دین بے مقبت بوکی نبی علیہ السلام یو ابو بکر صدیق سے اخوان نتبک کسانو یو بکی نبی علیہ السلام اذہما بالغاری کلچ ہوتا دوارا کسان بغار کی غار فور اذ یقول لصاحبی کلچ امیدی نبی علیہ السلام پل ملگری تا ملگری بغار سور کے سور ابو بکر صدیق سے سمرن بے شخصیت لا تحزن یریگما ستاسو خیال چکا پیران رو رسد رمالا با تکلیف راکی نو بکر صدیق سے حفظان نہیں یریگا زخو یو سڑیم کو وفات چم کو سخبر نشتا تکو پیغمبر کو وفات چنو دن ختمی یر ابو بکر صدیق سر نبی علیہ السلام دزان یر کرے نو وقت یریگما ان اللہ معنا بے شک اللہ پاک زمون سرد اللہ زمون سرد سو کمرہ قصہ نشوی دا سیولی چی یواز ما سر اللہ دو زب پیغمبر نما سرم اللہ دو تا سرم اللہ دو فانزل اللہ سکینتہ علیہ پس اللہ پاک نازل اکر سکینہ فدی قل بندبان ابو بکر صدیق سیفان یا پا نبی علیہ السلام با وَأَيَّدَهُ بِجُنُودِ
لم تروها او اللہ پاک امداد کو دبی پیغمبر بتا سے لفتر صدات تاسابن لدلی فرشتی دا بدر پمقا یا دا حنین پمقا وجعل کلمت الذین کفروا السفلا او بیگر جولا کلمات آغی خلق چغی کافران حکتا کافران کلمات کفر با آغی حکتا وکلمت اللہ ہی العلیا وگرزول اللہ پاک کلمات کلمہ خلا هي العليا أغوجتا كما كلمة التوحيد كلمة شهادة الله دا أوجتا كل دنيا تقرسو أو دا كافران دا كفر كلمة أغلا پاک ناکام وقت الله عزيز حكيم والله پاک غالب و حکمت وارا ذات واقع